ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. پۈتۈن دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىكى قەدىرلىك قېرىنداشلىرىم، مەن ئابدۇلئەزىز بەشتوغراق. ئاۋازمۇ ناھايىتى نورمال، ياخشى چىقىۋېتىپتۇ، قەدىرلىك قېرىنداشلار. مەن ئابدۇلئەزىز بەشتوغراق، ئىستانبۇلدىن سىلەرگە، بايرامپاشادىكى تەدبىر شىركىتىمىزدىن سىلەرگە ئاللاھنىڭكى جەننەت سالامى بولغان ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھۇ دېگەن سالام بىلەن باشلىدىم. بۇ سالام پۈتكۈل دۇنيادىكى ئۆزىنى مۇسۇلمان دېگەن، مۇسۇلمان چاغلىغان، لا ئىلاھە ئىللاللا مۇھەممەد رەسۇلۇللاھ دېگەندىن كېيىن مۇسۇلمان كەلىمە شاھادەتنى ئېيتىپ مۇسۇلمان بولغان بارلىق مىللەتلەرگە، بارلىق ئىنسانىيەتكە خاس بىر سالامدۇر. بۇ سالام بىلەن بىز بىر-بىرىمىزگە باغلىنىمىز. چۈنكى بۇ سالامنى بېرىشنى ئاللا سۇبھانەھۇ تائالا قۇرئانى كەرىمدە بىزگە قەيت قىلغان، ناھايىتى گۈزەل سالاملار بىلەن سالام قىلىڭلار بىر-بىرىڭلار دېگەن. يەنى سالام ئاللاھنىڭكى گۈزەل، سالام ئاللانىڭ گۈزەل ئەسمالىرىدىن بىرسى. شۇڭلاشقا دىنىمىزنىڭ ئىسمىمۇ ئىسلام، يەنى ئىسلام دىنى. بۇ مۇناسىۋەت بىلەن، ئەمما بىزنىڭ ھازىر قىلماقچى بولغان گېپىمىز ئۇيغۇرچە. چۈنكى بىز شەرقىي تۈركىستاندا تۇغۇلغان ياكى سىرتتا تۇغۇلغان بولساقمۇ، بىزنىڭكى مىللىتىمىز ئۇيغۇر، قىلىدىغان گەپلىرىمىزمۇ شۇ ئۇيغۇرچە بولىدۇ، قەدىرلىك قېرىنداشلار. شۇڭلاشقا ئاللاھنىڭ كىتابىنى چۈشىنىش ئۈچۈنمۇ ئۆزىمىزنىڭ ئۇيغۇر تىلىمىزنى ياخشى بىلىشىمىز كېرەك بولىدۇ. ئۇندىن باشقا ھەممىدىن مۇھىمى ئەرەب تىلىنى ناھايىتى پىششىق بىلگەن بولۇشىمىز كېرەك. شۇڭلاشقا دۇنيادا ھەر بىر مىللەت ئۆزى ئەرەب بولمىغان مىللەتتە، ئەرەبلەرنىڭ ھەتتا تەرجىمىسى بار قۇرئانى كەرىمنىڭكى چۈشەندۈرىدىغان. ئۆزىنىڭ تىللىرىدا قۇرئان مېئالى دەيدۇ تۈركچىدە، ئەمدى تەرجىمىسى دېگەن چاغدا بۇلار تەرجىمە دېگەن گەپنى ئىشلەتمەيدۇ. چۈنكى تەرجىمە بىرمۇ بىر ئوخشاش بولىدىغان بىر نەرسە دەپ قارىغاچقا، بۇلار تەرجىمە دېمەيدۇ، قۇرئان مېئالى دەيدۇ. يەنى قۇرئاننىڭ مەنا تەرجىمىسى دېسەكمۇ بولىدۇ، يەنى مەناسى. بۇنى مېئالى، قۇرئان مېئالى دەپ ئالساقمۇ بولىدۇ. مەن توغرا دەپ قارايمەن. بەزىلەر بۇنىڭغا ئانداق قارىساق بولمايدۇ دېيىشىمۇ مۇمكىن. ئەمما قۇرئان مېئالى دەيدۇ تۈركچىدە. شۇڭلاشقا بۈگۈن ئەسلى بىزنىڭكى دەرسىمىزنىڭكى تېمىسى نېمە دېگەن چاغدا، سىز قۇرئاندىن بۇ سوئالنى سوراپ باقتىڭىزمۇ؟ ئىسلام نېمە زادى؟ مۇستافا ئىسلام ئوغلى ئۇستازنىڭكى يازغان كىتابى. بىرەر مەزھەپتىن، بىرەر فىقىدىن ياكى بىرەر نېمىدىن ئەمەس، مىللەتتىن ياكى بىرەر ئىنساندىن ئەمەس، يەنى قۇرئاندىن بىز بۇ زادى ئىسلام نېمە دېگەن سوئالنى سورىغان مۇشۇنداق. بۇ كىتابنىڭ ئىچىدە 200گە يېقىن، يەنى 189، يەنى 200گە يېقىن باشقا ئۇششاق سوئاللار بىلەن 200گە يېقىن سوئالغا قۇرئاندىن جاۋاب بەرگەن. ئەسلى 3000غا يېقىن، بەلكى 2000غا يېقىن دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىن يىغىلغان، غەيرىي مۇسۇلمانلاردىن بولسۇن ياكى مۇسۇلمانلاردىن بولسۇن، يىغىلغان ئىسلامغا ئائىت چۈشىنەلمىگەن ياكى بولمىسا قىزىققان ياكى بولمىسا زادى مۇشۇنىڭغا جاۋابى نېمىدۇ بۇ ئىسلام دىنىنىڭ دەپ سورالغان سوئاللارغا نىسبەتەن 3 يىل جەريانىدا توپلانغان 2000دەك سوئالغا ئامېرىكا، ياپونىيە، ئەنگلىيە، ياۋروپا، ئاسىيا دېگەندەك، ئافرىقا دېگەندەك، ئاشۇ يەرلەردىن يىغىلغان سوئالغا بېرىلگەن جاۋابنى ئامېرىكا ۋە ئەنگلىيەدىكى دوكتورلار، دوكتور راشىدى دېگەندەك پروفېسسورلار ياكى بولمىسا تەتقىقاتچىلار توپلاپ، ئۇنىڭدىن كېيىن ئاشۇنىڭ ئىچىدىن 200 سوئالنى تاللاپ ئېلىپ بېرىلگەن جاۋاب. يەنى بۇ جاۋابنىمۇ مۇستافا ئىسلام ئوغلى ئۇستاز شاققىدەك يېنىغا ئۇرۇپ ياكى بولمىسا شېرىقىغا ياكى پەللىكىگە ئۇرۇپ تېپىۋالغان جاۋابلار ئەمەس، قۇرئانى كەرىمگە ئاساسەن بېرىلگەن جاۋابلار، قەدىرلىك قېرىنداشلار. بىز بۇ كىتابنىڭ ئۇيغۇرچىسىنى 2-3 يىل بولغان، بۇ كىتابنى نەشر قىلدۇق. ئۇنىڭدىن باشقا ئۇيغۇرچە چىقىشتىن بۇرۇن بۇنىڭكى گۇلەنجىڭ شىجاۋشا شىمىشى يىسەنەن دېگەن خەنزۇچىسى، يەنى چىنجىسىنى تەرجىمە قىلىپ، بۇنىمۇ 2000 تال باستۇق، قەدىرلىك قېرىنداشلار. بۈگۈن ئەمدى سىلىگە بېرىدىغان ناھايىتى چوڭ بىر خوش خەۋەر، كاتتا خوش خەۋەر دېسەك بولىدۇ بۇنى. يەنى قولۇمدىكى بۇ كىتاب قۇرئان كەرىم ۋە ئىزاھلىق تەرجىمىسى دېگەن، ئەنەس ئالىم ئوغلى، ئەنەس ئالىم، يەنى تەرجىمان، قۇرئان ۋە ئىزاھلىق تەرجىمىسى، تەرجىمان ئەنەس ئالىم. يەنى تۈركچە ئەنەس ئالىم ئوغلى دەپ شۇنداق نېمە قىلىدۇ. بۇ ئۇستاز 20 يىلغا يېقىن نېمىدە، سۇلايمانىيە ۋەقپىدە، شۇ يەردە ئۇلار ئۆزىنىڭكى بېشىدا گۈل تاجىسى قىلىپ ئىشلىتىۋاتىدۇ، شۇ يەردە تەتقىقات ئېلىپ بېرىۋاتىدۇ. شۇ ھاجى ئاكىمىزنىڭكى 14 يىلغا يېقىن سىڭدۈرگەن ئەجرىنىڭكى مەھسۇلى. يەنى بۇ، يەنى قۇرئانى كەرىمنىڭكى تەرجىمىسى. كىتابنىڭكى مۇقاۋىسىمۇ قاتتىق مۇقاۋىلىق، بۇ ئالتۇن رەڭلىك ھەل بىلەن بېرىلگەن. ئۇنىڭدىن كېيىن بۇنىڭكى ئايراشلىرى بار. قارىساڭلار، ئۆزىمىزنىڭكى ياخشى كۆرىدىغان رەڭگى بولغان بۇ كۆك رەڭدە. ئۇنىڭدىن كېيىن قۇرئان كەرىمنىڭكى ئەسلى بولغان ئەرەبچىسى بىلەن ئۇنىڭ يېنىغا قارىساڭلار، تەرجىمىسى بېرىلگەن، قەدىرلىك قېرىنداشلار. ئۇنىڭدىن كېيىن بۇ ئاساسلىقى بۇ تەرجىمىدە باشقا تەرجىمىدىن قانداق پەرقى بار دېگەن ۋاقتىدا، بۇ ئايەتلەرنى ئايەتلەر بىلەن ئىزاھلايدۇ. ئارقىسىدا 400دىن ئارتۇق، قاراپ باقساق، دىپنوت دەپ قويىدۇ. يەنى گېرەكچىلى شەرھى دەپ قويىدۇ. 486 دانە دىپنوت باركەن. بۇ دىپنوتلارنىڭكى، ھېلىقى ئىزاھلارنىڭكى، قەدىرلىك قېرىنداشلار، قۇرئاندىكى ئۇ ئايەتنىڭ باشقا بىر ئايەت بىلەن بولغان باغلىنىشى، ئۇ ئايەتتە نېمە دەپتىكەن، بۇنى قانداق چۈشىنىمىز؟ ئايەتنى ئايەت بىلەن چۈشىنىدىغان مۇشۇنداق بىر تەرجىمە چىقتى. بۇنى بىز ئۆتكەن يىلى رامىزان ئېيىدا بىر گۇرۇپ قېرىنداشلىرىمىز، ئۇنىڭ ئىچىدە ئالىم قېرىنداشلارمۇ بار، ئولتۇرۇپ، ئۇيغۇرچىنى ياخشى بىلىدىغان ئۇستازلار، قېرىنداشلىرىمىز بىر يەرگە كېلىپ، قۇرئان ئاشىقى بار ئىچىدە، قېرىنداشلار، بۇ تەرجىمىنىمۇ بىر بىرلىكتە كۆزدىن كەچۈرۈپ چىقتۇق. يەنى 30 كۈنلۈك رامىزاندا بۇنى كۆرۈپ چىقتۇق، قەدىرلىك قېرىنداشلار. بىرسىمىز ئوقۇدۇق، قالغان ئۈچ-تۆتىمىز ئۇنى قەلەم بىلەن قاراپ تۇرۇپ، بىزنىڭكى مۇھەممەد سالىھ داموللا ھاجىكىمىزنىڭكى، ئاللا ئۇنىڭدىن رازى بولسۇن، 30 يىل بۇرۇن چىقارغان تەرجىمىسى بارتتى. شۇ تەرجىمىسىگە، ئۇنىڭدىن كېيىن باشقا تەرجىمىلەرگە قاراپ، بۇنى نېمە قىلدۇق، يەنى شۇ ئۇيغۇرچە تەرجىمە بىلەن بۇنىڭكى ئارىسىدا قانداق پەرق بار، بۇ ئۇستازنىڭكى تەرجىمە قىلغان نەرسىدە. ئۇندىن كېيىن بۇ يەردە پەش چېكىتلىرىدىن تارتىپ، ئۇنىڭكى ھەتتا ھازىرقى ئۇيغۇرلار ئىشلىتىۋاتقان تىلغا مۇناسىپ، ئادەتتىكى بىر سەۋىيەلىك ئىنسانمۇ ئوقۇپ چۈشىنەلەيدىغان ھالەتتە، بۇ ئادەمنىڭ بېشىنى قايدۇرىدىغان قوش تىرناقلار بارچۇ، يالاڭ تىرناقلار. ئاشۇ تىرناققا ئورۇن بەرمىگەن ھالەتتە قانداق بۇ تەرجىمىنى بىر ۋاسىتە ئۆزىنىڭكى قۇرئاندا نېمە بولسا ئەسلى مۇسھەپتە قۇرئاندا نېمە بولسا، شۇنىڭ تەرجىمىسىنى ئۇيغۇرچە بېرىشكە، ئۇيغۇرچە تەرجىمە قىلىشقا تىرىشىپتۇ ئۇستازىمىز. ئاللا ئۇنىڭدىن رازى بولسۇن. مەن نۇرغۇن موللا كۆردۈم، نۇرغۇن ئۇستازلارنى كۆردۈم. ئەمما ئۇيغۇرچىدا بۇ قەدەر راۋان بىر تەرجىمىنى چىقارغان، تەرجىمىنى، يەنى مۇھەممەد سالىھ داموللا ھاجىمنىڭكى بېشىمىزنىڭ ئۈستىدە. ئۇنىڭدىن كېيىن كۆرگەن تەرجىمىلەرنىڭ ئىچىدە بۇ ئەنەس ئالىم ئۇستازىمىزنىڭكى تەرجىمە قىلغان بۇ تەرجىمىلىرىنىڭ ناھايىتىمۇ راۋان ئىكەنلىكىگە بىز قول قويدۇق. شۇڭلاشقا، بىرلىكتە كۆرۈپ چىققان ناھايىتى ياخشى بىر ئەسەر، تەرجىمە ئەسەر. ئىنشائاللا، بۇ يىلقى رامىزانىڭلارغا بۇ كىتاب، ئىنشائاللا، سىلەرنىڭكى رامىزانغىلىق بىر ھەدىيەڭلار بولغۇسى دەيمىز. بۇ كىتاب ئۆزىنىڭكى نەچچە مىڭ دوللارلىق چىقىمى بار بۇنىڭچۇ. شۇڭلاشقا بۇنى بىز ئەسلىدە ھەقسىز تارقاتساق بولاتتى، لېكىن ئۇنداق ھالىتىمىز يوق. بۇنى تۈركىيەدىكى قېرىنداشلىرىمىز سېتىۋالماقچى بولسا، مېنى ئىزدەيدۇ. ۋاتساپ نومۇرۇمنى يېزىپ قويدۇم. تۈركىيە ئۈچۈن ئىستانبۇلدا بىزنىڭ ئىشخانىمىزدىن ئالسىڭىز، 50 لىرا، 50 لىرا. ئەگەر بۇنى پوچتا ھەققىنى تۆلىسىڭىز، بىز سىزگە ئېۋەتىپ بېرىمىز، بانكىدىن پۇلنى يوللاپ بەرسىڭىز بولىدۇ. ئۇنىڭدىن باشقا چەت ئەلدىكى قېرىنداشلار ئۈچۈن ئانىس ھاجىم بىلەن كۆرۈشتۈم مەن. 20 دوللار، مانا، 20 دوللار چەت ئەلدىكى قېرىنداشلىرىمىز ئۈچۈن، مەيلى ياۋروپادا بولسۇن، 20 يورو ياۋروپادىكىلەر بەرسەڭلار تېخىمۇ ياخشى. 20 دوللار، يوروغا، 20 يوروغا يورو ھېسابىمنى بېرىمەن، دوللارغا دوللار ھېسابىمنى بېرىمەن. ماڭا پۇلنى سېلىپ بەرسەڭلار، بۇ قۇرئانى كەرىمنى سىلەرگە تەرجىمىسىنى سىلەرگە خەلقئارا پوچتىدىن يوللاپ بېرىمەن. ھازىر كەلگۈچە بەلكىدە 500-600 ئادەمگە كىتاب يوللىدىم، قەدىرلىك قېرىنداشلار. بۇ كىتابتىن 1000 دانە چىقاردۇق. شۇ 1000 دانە كىتاب ئىنشائاللا بۇ يىل ئىچىدە تۈگەپ كېتەر. رامىزاندا ھازىر مەن 100 دانە ئەكەپ قويدۇم. 100 دانە تۈگەپ كېتىدۇ دەپ ئويلايمىز. ھازىرغىچە 5-10 دانە بۇيرۇتمىنى ئالدۇق. شۇڭا بۇ خۇش خەۋەر بىلەن دەرسىمىزنى باشلايمىز. قاتتىق مۇقاۋىلىق، قەغىزىما سېرىق، چەت ئەلدىن كىرگۈزۈلگەن، ئىمپورت قىلىنغان قەغەز، يەنى سېرىق تەگلىك قەغەز، ئۇندىن كېيىن خېتىمۇ سىياھ رەڭدە خەت. ئۆزىمىزنىڭ كۆزىنىمۇ ئالمايدۇ. ئوقۇساق ھېرىپ قالمايمىز، ئىنشائاللا. ناھايىتى گۈزەل بىر ئاخىرىتىمىز، يەنى ئۆمرىمىز رامىزان، ئاخىرىتىمىز بايرام بولىدىغان بىر رامىزاننى ئۆتكۈزۈش ئۈچۈن بۇ بەك ياخشى بىر كىتاب، قەدىرلىك قېرىنداشلار. ئۇندىن باشقا، بۇ كىتابنىمۇ بىرلىكتە، ئەگەر خالىغانلار، ئىستىگەنلەرگە بىرلىكتە، خەنزۇچىسىمۇ بار، بىرلىكتە سېلىپ بېرىمىز، قەدىرلىك قېرىنداشلار. بۇ ئىككى كىتابنى بىر يەردە ھەمراھ قىلساڭلار، ئوقۇساڭلار، ئەلبەتتە، تېخىمۇ ياخشى چۈشىنىشكە، بەزى كاللىمىزدىكى سوئاللارغا جاۋاب تېپىشقا پايدىسى بار. يەنە بىر كىتابىمىز بار، قۇرئان سۈرىلىرىنىڭ كىملىكى. ئەگەر بۇنىمۇ باراۋەر يوللاپ بەرسىڭىز بولاتتى، ئېۋەتىپ بەرسىڭىز بولاتتى دېسەڭلار، ئۇنىڭغىمۇ بىز ئېۋەتىشكە تەييار، قەدىرلىك قېرىنداشلار. ئاندا بولسا، بۈگۈنكى دەرسىمىزنى پىلان بويىچە باشلىۋالايلى. بىز تۈنۈگۈن شۇنداق كەچ بولۇپ كەتكەن تەقدىردىمۇ، ئىسلام ۋە ئىمان ئاساسلىرى دېگەن مەزمۇننى تۈگىتىۋېتىلى دېگەن مەقسەت بىلەن سىلەر بىلەن ئىسلام ۋە ئىمان ئاساسلىرى، ئىمان ۋە نېمە؟ ئىسلام ۋە ئىمان ئاساسلىرىنى تۈگەتتۇق. بۈگۈن يېڭى باب، مەۋجۇدىيەت ۋە ئىنساننى باشلىۋالىمىز، قەدىرلىك قېرىنداشلار. بىراز ئاغزىمىز نەمدىمىسەك بولمايدىكەن. بۇ قۇرئان ھالقىلىرى 610-يىلدىن ئېتىبارەن، قەدىرلىك قېرىنداشلار، 610-يىلدىن ئېتىبارەن قۇرئانى كەرىم سۆھبەتلىرى زاتەن بولاپ كېلىۋېتىغلىق. بۇ قولىمىزدىكىسى بولسا ھەدەف 610 خاتىرىسى. يەنى بىز ھىلال تىۋىنىڭكى ھەدەف 610 دېگەن بىر تېلېۋىزىيە پروگراممىسىغا، مۇسابىقىسىگە قېتىلىپ، ھەر ھەپتە بىر پروگرامما بولىدۇ. شۇ يەردە ئەڭ ياخشى ئىككىنچىلىككە ئېرىشكەن، ئەڭ ئاخىرقى يېرىم ھەل قىلغۇچلۇق مۇسابىقىدە بىز يەنە ئەڭ ياخشى ئىككىنچىنى ساقلىدۇق. بىرىنچى بولالمىدۇق، مائالىسەف. بۇنىڭدا ئۆكۈنىمىز، لېكىن ناھايىتى ياخشى ئۆزىنى يېتىشتۈرگەن تۈرك قېرىنداشلىرىمىزنىڭ ئالدىدا بىز يېڭىلىپ قالدۇق. ياشلار قۇرئانغا چىڭ ئېسىلىپ، پەيغەمبەر سەللەللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ سۈننىتىگە چىڭ ئېسىلغان ھالدا ھاياتىنى ئىنشا قىلىۋاتىدۇ، قەدىرلىك قېرىنداشلار. مەۋجۇدىيەت ۋە ئىنسان دېگەن بۇ بابتا بىز بۈگۈن ئۆگىنىدىغان مەۋزۇ، قۇرئاندا مەۋجۇدىيەت قانداق چۈشەندۈرۈلىدۇ؟ مەۋجۇدىيەتنىڭ پەيدا بولۇشى قانداق بايان قىلىنىدۇ؟ ئىسلام مەۋجۇدىيەتنىڭ بارلىققا كېلىشى ۋە ئاقىۋىتى ھەققىدە نېمە دەيدۇ؟ ئىسلامدىكى ئىنسان، ئىلاھ، تەبىئەت تەرتىپى قانداق؟ ئىسلام تەبىئەت ۋە باشقا مەۋجۇدىيەتكە قانداق قارايدۇ؟ دۇنيا ۋە دۇنيالىق نەرسىلەر يامانلىقنىڭ مەنبەسى ۋە كۆزگە ئىلمىغۇدەك نەرسىلەرمۇ؟ ئۇنىڭدىن كېيىن، قۇرئان نېمە ئۈچۈن كۆپەيتىش ھېرىسىگە، ئەتتەكاسۇر، نىسبەتەن ئىنساننى ئاگاھلاندۇرىدۇ؟ قۇرئاندا ئىنسان كىم؟ ئىنساننىڭ يارىتىلىش مەقسىتى نېمە؟ قۇرئان ئىنساننى قانداق تونۇشتۇرىدۇ؟ ئاللا ئىنساندىن نېمىنى كۈتىدۇ؟ دېگەن مەزمۇننى بىرلىكتە ئۆگىنىمىز. ئۇنىڭدىن كېيىن ئەتىكى دەرستە قۇرئاندا تۇنجى ئىنساننىڭ بارلىققا كېلىش جەريانى قانداق؟ ئاللاھنىڭ روھىدىن پۈۋلەش نېمە دېگەنلىك؟ قۇرئان روھ ۋە بەدەن ھەققىدە نېمە دەيدۇ؟ روھ ۋە بەدەن بىر-بىرىدىن ئېنىق ئايرىلامدۇ؟ ئاللا نېمە ئۈچۈن پەرىشتىلەرنى ئىنسانغا سەجدە قىلىشقا بۇيرۇغان؟ قۇرئاندا تۇنجى گۇناھ چۈشەنچىسى بارمۇ؟ قۇرئانغا ئاساسلانغاندا بوۋاقلاردا تۇنجى گۇناھ بولامدۇ؟ ئىنسان ئۈچۈن ئۆلۈم ۋە ھاياتنىڭ يارىتىلىش مەقسىتى نېمە؟ ئىنساننىڭ فىترىتى دېگەن نېمە؟ فىترەت بىلەن ئىماننىڭ قانداق مۇناسىۋىتى بار؟ ئىنساننىڭ مەسئۇلىيىتىنىڭ چېكى بارمۇ؟ ياخشىلىق ياراتقۇچىدىن، يامانلىق مەخلۇقتىن. ھىدايەت ۋە زالالەت جەھەتتە ئىنساننىڭ قانداق مەسئۇلىيىتى بار؟ ئىسلامدا تەقدىر چۈشەنچىسى قانداق؟ دېگەن مەۋزۇلارنى ئىنشائاللا ئەتە ئۆگىنىمىز. ئاندا بولسا بۈگۈن 87-بەتكە قارايمىز، قەدىرلىك قېرىنداشلار. بۇ كىتابنىڭكى ئاندرويد نۇسخىسىنىمۇ تارقىتىغلىق، ئاندرويد تېلېفوندىكى بار قېرىنداشلار ئۇنىڭدىن پايدىلانسا بولىدۇ. قۇرئاندا مەۋجۇدىيەت قانداق چۈشەندۈرۈلىدۇ؟ مەۋجۇدىيەتنىڭ پەيدا بولۇشى قانداق بايان قىلىنىدۇ؟ دېگەن سوئالكەن. مەۋجۇدىيەت مەۋجۇت بولۇش ھالى بىلەن ئىككىگە ئايرىلىدۇ. بىرىنچى، مۇتلەق ۋە ئەبەدىي مەۋجۇدىيەت. ئۇ ياراتقۇچى بولۇپ، مەۋجۇتلۇق تەقەززاسى مۇتلەق بولغان، مەۋجۇتلۇقىنىڭ ئەۋۋىلى ۋە ئاخىرى بولمىغان، زامان ۋە ماكانغا مەھكۇم بولمىغان مەۋجۇتلۇقتۇر. ئۇ زامان ۋە ماكاننى ياراتقۇچى بولۇپ، ئۆزلۈكىدىن مەۋجۇت بولغۇچىدۇر. ئۇنىڭ يوقلۇقىنى تەسەۋۋۇر قىلغىلى بولمايدۇ. ئۇنىڭ بارلىقىنى ئىسپاتلاش ئۈچۈن پەلسەپىۋى ۋە مەنتىق ئۇسلۇبلار ئىزدەشنىڭ ھاجىتى يوق. ئۇ ئىنسانغا ئىنساننىڭ ۋىجدانى ۋە تەبىئەت دۇنياسى ئارقىلىق «مەن بار» دەپ خىتاب قىلىدۇ. چۈنكى مەۋجۇت بولغان ھەر نەرسە ئۇنىڭ بارلىقىنىڭ گۇۋاھچىسى. ئىككىنچى، يارىتىلغان مەۋجۇدىيەت. ئۇ كاتېگورىيە ياراتقۇچىدىن باشقا ھەممە نەرسىنى ئۆز ئىچىگە ئالغان بولۇپ، بۇلارنىڭ مەۋجۇت بولۇپ تۇرۇشى شەرت ئەمەس. ئۇلار ياراتقۇچىنىڭ مەۋجۇتلۇقىغا مۇناسىۋەتلىك. بۇلار ياراتقۇچى خالىغان ۋاقىتتا، خالىغان ماكاندا، خالىغان ۋاقىتقىچە مەۋجۇت بولۇپ تۇرىدۇ. بۇلارنىڭ مەۋجۇت بولۇش ئېھتىماللىقى بولغاندەك، يوق بولۇش ئېھتىماللىقىمۇ بار. مۇتلەق يوقلۇق مۇمكىن ئەمەس. بۇنىڭ دەلىلى پەقەت بار دېگۈچىنىڭ بولۇشى بولۇپلا قالماستىن، يوق دېگۈچىنىڭمۇ بولۇشى مەۋجۇتلۇقنىڭ دەلىلى بولىدۇ. چۈنكى يوق دېگەن بىرى بولسا، بۇ نۇقتىدىن كېيىنكىسى مەۋجۇتلۇق بولىدۇ. بار بولغۇچى يوق دېيەلەيدۇ. ئەگەر يوق دېگەن بىرسى مەۋجۇت بولسا، مەۋجۇتلۇق بار دېگىلى بولىدۇ. قەدىرلىك قېرىنداشلار، ئەمدى كېيىنكى سوئال، ئىسلام مەۋجۇدىيەتنىڭ بارلىققا كېلىشى ۋە ئاقىۋىتى ھەققىدە نېمە دەيدۇ دېگەن سوئال. ياراتقۇچىنىڭ ئەۋۋىلى ۋە ئاخىرى ھەققىدە سۆز قىلىشنىڭ ئورنى يوق. چۈنكى باشلىنىش ۋە ئاخىرلىشىش زامان ۋە ماكانغا مەھكۇم مەخلۇقلارنىڭ مەۋجۇتلۇقىغا خاس بولۇپ، بۇ ئۇقۇملار زاماننى ياراتقۇچىغا خاس ئەمەس. زامان ۋە ماكاننى ياراتقۇچى زامان ۋە ماكان بىلەن تەكرارلانمايدۇ. مەخلۇقنىڭ چوقۇم باشلىنىشى بولىدۇ. باشلىنىشى بولغان بىر نەرسىنىڭ ئاخىرلىشىشى بولۇشى مۇقەررەر. خۇددى ئىنساننىڭ بىر ئۆمرى بولغاندەك، ئىنسانغا ساراي بولغان بۇ دۇنيانىڭ بۇ دۇنيانى يورۇتۇپ تۇرغان قۇياشنىڭ، قۇياش مەنسۇپ بولغان سىستېمىنىڭ، بۇ سىستېما تەۋە بولغان ئالەمنىڭمۇ بىر ئۆمرى بار. ئۆمرى بولغان ھەر قانداق نەرسىنىڭ ئەۋۋىلى ۋە ئاخىرى بولىدۇ. قۇرئان ياراتقۇچىنىڭ ئاللاھ ئىكەنلىكىنى تەكىتلەيدۇ. ئاللاھتىن غەيرى ھەر قانداق بىر مەۋجۇدىيەتنىڭ يوق نەرسىنى يارىتالمايدىغانلىقىنى ئوتتۇرىغا قويىدۇ. قۇرئاننى تەستىقلىغان تېرمودىنامىك بىرىنچى قانۇنى ئىنساننىڭ ھەرگىزمۇ ئېنېرگىيە پەيدا قىلالمايدىغانلىقىنى ئوتتۇرىغا قويىدۇ. ھەر نەرسىنىڭ بىر ئۆمرى بولىدۇ. تېرمودىنامىك ئىككىنچى قانۇنى بولغان ئېنتروپىي قانۇنىيىتى ھەقىقەتنىڭ فىزىكىدىكى ئىپادىلىنىشى بولۇپ، پەقەت ئىنساننىڭلا ئۆمرى بولۇپ قالماستىن، ئېنېرگىيىمۇ ئۆمرى بار مەخلۇق. چۈنكى ئۇمۇ يوقتىن بار قىلىنغان. قۇرئان مۇتلەق نۆل نۇقتا، يەنى يوقىلىش بىلەن ئاخىرلىشىش سەھنىسىنى ئاخىرقى ۋاقىت دەپ ئاتايدۇ. قۇرئاندا بۇنى تىلغا ئالغان بىر قانچە ئايەت بار. ئىسلامدىكى ئىنسان، ئىلاھ، تەبىئەت تەرتىپى قانداق؟ ئىسلامىي چۈشەنچىدە بۇ تەرتىپ ياراتقۇچى، ئىنسان، تەبىئەت شەكلىدە بولىدۇ. ياراتقۇچى ئۈستۈن مەۋجۇدىيەت، دۇنيا تۆۋەن مەۋجۇدىيەت بولۇپ، ئىنساننىڭ ۋەزىپىسى ياراتقۇچىنىڭ كۆرسەتمىسى ئاساسىدا دۇنيادا يارىتىلىش غايىسىگە مۇۋاپىق بىر ھايات بەرپا قىلىشتۇر. مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭ سۆزى بويىچە ئېيتساق، دۇنيا ئاخىرەتنىڭ ئېكىنزارلىقىدۇر. قۇرئان ئىنساننى يەر يۈزىنىڭ خەلىپىسى دەپ تونۇشتۇرىدۇ. نەمل، 62-ئايەت. بۇ، ئاللاھ يەر يۈزىنى ئىنسانغا ئامانەت قىلىپ، ئۇنى ئاسراپ، گۈللەندۈرۈشىنى خالىدى دېگەن مەنىنى ئىپادىلەيدۇ. خەلىپىلىك ۋەزىپىسى زېمىندا ھەقىقەت، يەنى تەۋھىد ۋە ئادالەت مەركەزلىك بىر ھايات بەرپا قىلىش مەسئۇلىيىتى بولۇپ، بۇ مەسئۇلىيەت بىر ئۈلگە بەرپا قىلىش ھەرىكىتىنى كۆرسىتىدۇ. بۇنى ئىنسانىيەت ئىچىدە مەسئۇلىيىتىنى ئاڭقىرغانلار ئوتتۇرىغا چىقىپ ئەمەلىيلەشتۈرۈشى كېرەك. ئال ئىمران، 104-ئايەت. ئىسلام تەبىئەت ۋە باشقا مەۋجۇدىيەتكە قانداق قارايدۇ؟ تەبىئەت مۈلۈك ئەمەس، ئامانەت بولۇپ، ئاللاھ تەبىئەتنى ئىنسانغا ئامانەت قىلغان ھەم بۇ ئامانەتنى ئىككى دۇنيا سائادىتى ئۈچۈن پايدىلانسۇن دەپ ئىنسانغا بويسۇندۇرۇپ بەرگەن بولۇپ، بۇ ھەقتە قۇرئان ئىنساننىڭ ئەمرىگە بويسۇندۇرۇپ بەردۇق دېدى. ھەج، 65-ئايەت. دۇنيا ۋە دۇنيالىق نەرسىلەر يامانلىقنىڭ مەنبەسى ۋە كۆزگە ئىلمىغۇدەك نەرسىمۇ؟ دۇنيا ۋە دۇنيالىق نەرسىلەر ئىسلامدا يامان ۋە كۆزگە ئىلمىغۇدەك نەرسىلەر ئەمەس. دۇنيا ۋە ماددا گنوستىزم، يەنى ئىككىلەمچى چۈشەنچىنىڭ تەسىرىگە ئۇچرىغان دىنلار ئوتتۇرىغا قويغاندەك يامانلىقنىڭ مەنبەسى ۋە شەيتانىي ئەمەس. ئەكسىچە، ئىمتىھان ۋاسىتىسى بولۇپ، ئاللاھ ئىنساننى دۇنيا ۋە دۇنيالىق نەرسىلەر بىلەن سىنايدۇ. ئەگەر ئىنسان بۇ ئىمتىھاننى يۈزى يورۇق شەكىلدە بەرمەكچى بولسا، دۇنيا ۋە دۇنيالىق نەرسىلەرگە ئۆزى خالىغاننى قىلسا بولىدىغان مۈلۈك سۈپىتىدە ئەمەس، ئاللاھقا ھېسابىنى بېرىدىغان بىر ئامانەت سۈپىتىدە مۇئامىلە قىلىشى ۋە شۇنداق قارىشى كېرەك. ئىسلامدا مال-مۈلۈكلۈك بولۇش ئەيىب دەپ قارالمايدۇ. ئەكسىچە، مال-مۈلۈككە تەۋە بولۇپ قېلىش ئەيىبلىنىدۇ. چۈنكى بۇ دۇنياغا بېرىلىپ كەتكەنلىك بولىدۇ. دۇنياغا بېرىلىپ كېتىش ئاتنى چەۋەندازنىڭ ئۈستىگە مىنگۈزگەنلىك بولۇپ، ھەر تۈرلۈك يامانلىقنىڭ مەنبەسىدۇر. دۇنيالىق نەرسىلەرنى مۈلۈك سۈپىتىدە ئەمەس، بىر ئامانەت دەپ قاراش ۋە ئۇنىڭغا تەۋە بولۇپ كەتمەسلىك رەسۇلۇللانىڭ تەبىرى بويىچە پېقىرلىق بولىدۇ. پېقىر بولۇش، مال-دۇنياغا ئىگە بولساڭ، مال-دۇنيانىڭ قۇلىغا ئايلىنىپ قالماسلىقىڭدۇر. قۇرئان دۇنيا ۋە دۇنيالىق نەرسىلەرنى يامانلىق مەنبەسى دېمەيدۇ. مال-دۇنيانى كۆپەيتىش ھەۋىسىگە بېرىلىپ كېتىشتىن ساقلىنىشقا چاقىرىدۇ، قەدىرلىك قېرىنداشلىرىم. قۇرئان نېمە ئۈچۈن كۆپەيتىش ھىرسىگە قارىتا ئىنساننى ئاگاھلاندۇرىدۇ؟ قۇرئان كۆپەيتىش ۋە يىغىش ھەۋىسىنىڭ ئىنساننى قانداق ئاقىۋەتكە ئېلىپ بارىدىغانلىقىنى تەسۋىرلەپ مۇنداق دەيدۇ: ناھايىتى شەپقەتلىك ۋە مېھرىبان ئاللانىڭ ئىسمى بىلەن باشلايمەن. تاكى قەبرىلەرنى زىيارەت قىلغىنىڭلارغا، يەنى قەبرىلەرگە كۆمۈلگىنىڭلارغا قەدەر مال-دۇنيا يىغىش ۋە كۆپەيتىش ھىرسى سىلەرنى غەپلەتتە قالدۇردى. راستلا، راستتىنلا كەلگۈسىدە بىلىسىلەر. ئاندىن راستتىنلا كەلگۈسىدە بىلىسىلەر. ئەگەر بۇنى ھىرسنىڭ نېمە بالالار ئېلىپ كەلگەنلىكىنى سىلەر راستلا ھەقىقىي بىلسەڭلار، ئەلۋەتتە دۇنيانى جەھەننەمگە ئايلاندۇرغانلىقىڭلارنى كۆرەتتىڭلار. سىلەر چوقۇم جەھەننەمنى كۆرىسىلەر. ئاندىن ئۇنى چوقۇم ئۆز كۆزۈڭلار بىلەن كۆرىسىلەر. ئاندىن دۇنيادا سىلەرگە بېرىلگەن نېمەتلەردىن سوئال-سوراق قىلىنىسىلەر. تەكاسۇر سۈرىسى 1-ئايەتتىن 8-ئايەتكىچە. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ألهاكم التكاثر حتى زرتم المقابر دېگەن سۈرە شۇنىڭ بىلەن باشلانغان. ئەمدى قۇرئاندا ئىنسان كىم دېگەن بىر سوئال تۇغۇلۇپتۇ. قۇرئاندا ئىنسان كىم؟ ھەر نەرسىنىڭ روھى بولىدۇ. دۇنيانىڭ روھى ئىنسان بولۇپ، ئىنسانسىز دۇنيا روھسىز بەدەنگە ئوخشايدۇ. ئىنسان ئاللاھ ياراتقان بىر تۈر بولۇپ، ياراتقۇچى يەر يۈزىنى بۇ تۈرگە مۇۋاپىق قىلىپ ياراتقان. ئىنسان ئاللاھنىڭ ئۈمىدى بولۇپ، ئەگەر ئىنسان بۇ ئۈمىدنى يەردە قويسا، ئاللاھ ئىنساننى باشقا بىر تۈر بىلەن ئالماشتۇرۇشقا، يەڭگۈشلەشكە قادىر. ئىبراھىم، 19-ئايەت. قۇرئاندا ئىنسان ئەڭ گۈزەل شەكىلدە يارىتىلىپ، يارىتىلىشتىكى بۇ گۈزەللىك ھېكمەتكە ئۆز تىرىشچانلىقى ۋە ئىرادىسى بىلەن ئېرىشسۇن دەپ باشلانغۇچ نۇقتىدا قويۇپ قويۇلغان مەخلۇقتۇر. تىن، 4-، 5-ئايەت. ئىنسان يەر يۈزىنى گۈللەندۈرۈش، خەلىپە بولۇش ۋەزىپىسى بېرىلگەن ئۇستا بولۇپ، ئۆزىگە خاس پىكىر بايان قىلالايدىغان مەسئۇلىيەتچان مەخلۇقاتتۇر، مەخلۇقتۇر. قىيامەت، 14-ئايەت. ئىنسان ئاسمان، يەر ۋە تاغلار ئۈستىگە ئېلىشقا پېتىنالمىغان ئىرادە، ئەقىل، ۋىجداندىن ئىبارەت ئېغىر يۈكنى ئۈستىگە ئالغان يېگانە مەخلۇقتۇر. ئەھزاب، 72. ئىنسان قىممەت قاراشقا ئىگە بولمىغان، ئۆزىنى ئۆزىگە يەتكۈچى دەپ قارىغان ۋە مەلۇم دائىرە ئىچىدە ئىكەنلىكىنى ئۇنتۇپ، ھەددىدىن ئاشقاندا ئازىدۇ. ئەلەق، 6-، 7-ئايەت. ئىنسان ئالدىراڭغۇ. ئىسرا، 11-ئايەت. شۈكۈر قىلىشنىڭ ئورنىغا ئۆزىگە مەرھەمەت قىلغۇچى رەببىگە ئاسىيلىق قىلغۇچىدۇر. ئىنفىتار، 6-ئايەت. ئىنسان قاچان قىممەت قاراشقا ئىگە بولسا ۋە ئىچكى دۇنياسىنى ئىمان بىلەن بېزىسە، قۇرئان سالىھ ئەمەل دەپ كۆرسەتكەن ئاكتىپ ياخشىلىقنى ئۆزىگە ھايات شەكلى قىلسا، مانا بۇ ۋاقىتتا بۇ ۋە ئۇ دۇنيادا مۇكاپاتقا لايىق بولىدۇ. تىن، 4- ۋە 5-ئايەت. يەنى قۇرئاندا ئىنسان كىم دېگەندە، ئاللانىڭ ئايەتلىرىگە ئاساسەن مانا مۇشۇنداق جاۋابلاپتۇ. ئىنساننىڭ يارىتىلىش مەقسىتى نېمە؟ What is the purpose of life? يەنى ئىنساننىڭ يارىتىلىش مەقسىتى نېمە دېگەن سوئالغا، جانلىقلار ئىچىدىن بىرى بولغان بەشەر ئىنساننىڭ ئىلاھ ئىلاھىي روھ بۆلۈنۈشتىن بۇرۇنقى ھالى، يەنى جانلىقلار ئىچىدىن بىرى بولغان بەشەرگە ئىلاھ روھ بۆلۈنۈپ، ئىلاھىي روھ بۆلۈنۈپ، ئۇنى ئىرادە، ئەقىل ۋە ۋىجدان ئىگىسى بولغان ئادەمگە ئايلاندۇرۇشى ئاللاھ كائىناتنى مەنسۇپ قىلغان تاكامۇللۇق قانۇنىيىتىنىڭ تەقەززاسى ئىدى. جانلىقلار ئىچىدىن بىرى بولغان بەشەر، يەنى بەشەر دېگەن نېمە دېسە، ئىنساننىڭ ئىلاھ روھ بۆلۈنۈشتىن بۇرۇنقى ھالى. يەنى بەشەرگە ئىلاھ روھ بۆلۈنۈپ، ئۇنى ئىرادە، ئەقىل ۋە ۋىجدان ئىگىسى بولغان ئادەمگە ئايلاندۇرۇشى ئاللاھ كائىناتنى مەنسۇپ قىلغان تاكامۇللۇق قانۇنىيىتىنىڭ تەقەززاسى ئىدى. ئىنساننىڭ يارىتىلىش سەۋەبى ئىمتىھان قىلىنىش. مۈلۈك، 2-ئايەت. لىيەبلۇۋەكۇم ئەييۇكۇم ئەھسەنۇ ئەمەلە دەيدىغۇ. ئەگەر بىرسى چىقىپ، مېنى يارىتىش ئۈچۈن ئاللا نېمىشقا مەندىن پىكرىمنى ئېلىپ باقمىدى دېسە، ئۆزى بىلەن زىتلەشكەن بولىدۇ. چۈنكى ئاللا بىرسىدىن بىر سوئال سوراشتىن بۇرۇن ئۇ يارىتىلغان بولۇشى لازىم. مەۋجۇت بولمىغان بىرسىنىڭ شەخسىيىتى بولمايدۇ. ئۇ مەۋجۇت بولمىغانلىقى ئۈچۈن مەن دېگەن سۆز بىلەن باشلانغان بىر جۈملە قۇرالمايدۇ، شەكىللەندۈرەلمەيدۇ. بۇ سەۋەبتىن مەۋجۇت بولمىغان شەيئىنىڭ چۈشەنچىسىمۇ بولمايدۇ. ئىنساننىڭ يارىتىلىش مەقسىتى مانا مۇشۇكەن. ئىنساننىڭ قىممىتى نېمە؟ ئىسلامدا ئىنسان ئاللاھنىڭ شاھ ئەسىرى دەپ قارىلىدۇ. دۇنيادىكى شەيئىلەر ئىچىدىن ئەڭ چىرايلىق شەكىلدە يارىتىلغان مەخلۇق، يەنى تىن، 4-ئايەت، ئىنسانغا قاتمۇقات ئىكرام قىلىنغان، ئىسرا 70، ئەقىل، ئىرادە ۋە ۋىجدانى بىلەن ئۆزىنى باشقۇرۇپ تۇرىدىغان ۋە ئۆزى ھەققىدە تەپەككۇر قىلىدىغان بىر مەخلۇق، قىيامەت، 14-ئايەت. ئىنسان يەر يۈزىنىڭ خەلىپىسى، نەمل، 62-ئايەت. يەر يۈزىنى گۈللەندۈرۈش مەسئۇلىيىتى ئۇنىڭغا ئامانەت قىلىنغان. ياراتقۇچى دۇنيادىكى بارلىق نەرسىنى ئىنسان ئۈچۈن، ئىنساننى بولسا ئۆزى ئۈچۈن ياراتقان. قۇرئان ئىنساننى قانداق تونۇشتۇرىدۇ دېگەن ۋاقىتتا، قەدىرلىك قېرىنداشلار، قۇرئان ئىنساننى ئارتۇقچىلىقى ۋە كەمچىلىكى بىلەن بىرگە تونۇشتۇرىدۇ. لېكىن قۇرئاندا ئىنسان يارىتىلىشىدىنلا ياخشى بىر مەخلۇق. قۇرئاندا بىز ئادەم بالىلىرىنى ھۆرمەتلىك قىلدۇق. ئىسرا، 70-ئايەت. ئىسلام خىرىستىيانلىقتىكى تۇنجى گۇناھ چۈشەنچىسىنى رەت قىلىدۇ. ياخشىلىقنىڭ ئىنساننىڭ ماھىيىتىدە بارلىقىنى ئېيتىدۇ. بىز ئىنساننى ئەڭ چىرايلىق شەكىلدە ياراتتۇق. ئاندىن ئۇنى بۇ ماھىيەتنى ئۆزى تاپسۇن دەپ، يولنىڭ بېشىغا ئەكېلىپ قويدۇق. تىن، 4-، 5-ئايەت. ئۇنىڭدىن باشقا، قۇرئان ئىنساننىڭ ئاجىز تەرەپلىرىنىمۇ بايان قىلىدۇ. مەسىلەن، ئىنسان ئېزىپ كېتىدىغان بىر مەخلۇق. ئىنسان قانداق ۋاقىتتا ئازىدۇ؟ شۇنداق، ئىنسان ئۆزىگە ئۆزى يېتەرلىك دەپ قارىغان ۋاقتىدا ئازىدۇ. ئەلەق، 6-، 7-ئايەت. ئىنسان يامانلىقنى خۇددى ياخشىلىقنى تىلىگەندەك ئارزۇ قىلىدىغان ئالدىراڭغۇ مەخلۇق. ئىسرا، 11-ئايەت. ئىنسان كۆپ دەتالاش قىلىدىغان بىر مەخلۇق. كەھف سۈرىسى، 54-ئايەت. ئىنسان ئۆزىگە مەرھەمەت قىلغۇچى رەببىگە ئاسىيلىق قىلالايدىغان مەخلۇق. ئىنفىتار، 6-ئايەت. قەدىرلىك قېرىنداشلار، ھازىر ئىستانبۇلدا ئەزان ئوقۇلدى. يەنە بىر قانچە مەزمۇن قېلىپ قالدى. بۇ مەزمۇننىمۇ تۈگىتىپ، شۇنىڭ بىلەن نامىزىمىزغا تۇرىمىز. ئاللاھ ئىنساندىن نېمىنى كۈتىدۇ؟ ئاللاھ ئىنساندىن ئاللاھ ئۈچۈن ئەمەس، ئۆزى ئۈچۈن سالىھ ئەمەل قىلىشنى كۈتىدۇ. ئاللاھنىڭ خۇشاللىقى ئۈچۈن ئەمەس، ئۆزىنىڭ سائادىتى ئۈچۈن ھەرىكەت قىلىشنى كۈتىدۇ. فۇسسىلەت، 46-ئايەت. چۈنكى ئاللاھنىڭ ئىنسانغا ئېھتىياجى يوق. لېكىن ئىنساننىڭ ئاللاھقا ئېھتىياجى بار. فاتىر، 15-ئايەت. ئىنسان ئۆزىگە يېتەرلىك ئەمەس، ئەمما ئاللا ھەر ئىنسانغا ۋە ھەر شەيئىنىڭ ھاجىتىنى راۋا قىلىدۇ. زۇمەر، 36-ئايەت. قۇرئاندا تۇنجى ئىنساننىڭ بارلىققا كېلىش جەريانى قانداق دېگەن سوئالغا قانداق جاۋاب بېرىپتۇ ئۇستاز؟ بۇنى بىر ئوقۇۋېتىپ، ئۇنىڭدىن كېيىن نامىزىمىزنى ئوقۇيمىز، قەدىرلىك قېرىنداشلار. يەنى قۇرئان ھالقىلىرى ھەدەپ 610 پروگراممىسىنى كۆرۈشۈڭلارنى تەۋسىيە قىلىمىز. ناماز ئەزان ئوقۇندى، قەدىرلىك قېرىنداشلار. قۇرئاندا تۇنجى ئىنساننىڭ بارلىققا كېلىش جەريانى قانداق دېگەن سوئالغا، قۇرئاندا ئىنساننىڭ يارىتىلىشىغا مۇناسىۋەتلىك ئايەتلەر بىر پۈتۈن رەسىمنىڭ پارچىلىرىغا ئوخشاش، ئوخشىمىغان سۈرىلەرگە تارقىتىۋېتىلگەن ھالەتتە. بۇلار بىر پۈتۈن مەنىنى ئىپادىلەيدىغان شەكىلدە بىر يەرگە كەلتۈرۈش ئوقۇغۇچىنىڭ بىلىمىگە، زېھىن كۈچىگە، تەپەككۇر دائىرىسىگە ۋە چۈشىنىش قابىلىيىتىگە تاپشۇرۇلغان. قۇرئاندا ئىنسان تارىخ سەھنىسىگە چىققۇچە بولغان ئارىلىقتا ناھايىتى ئۇزۇن بىر سۈرە ئۆتكەن بولۇپ، بۇ جەرياندا تىلغا ئالغۇچىسى يوق بىر نەرسە ئىدى. ئىنسان، 1-ئايەت. قۇرئاندا ئىنساننىڭ ئىنسان بولۇش جەريانى تۇيۇقسىز ۋە بىردىنلا بولۇپ قالمىغان بولۇپ، ئىنسان بىر-بىرى بىلەن گىرەلىشىپ كەتكەن ئۇزۇن جەرياننى باشتىن ئۆتكۈزگەندىن كېيىن مەيدانغا كەلگەن. نۇھ، 14-ئايەت. ئىنسانغا ئايلىنىشتىن ئىبارەت بۇ ئۇزۇن جەريان ئۈچ باسقۇچتىن تەشكىل تاپقان. بىرىنچى، ئىنسان بولۇشتىن بۇرۇنقى ئېلېمېنت شەكلىدە يارىتىلىش باسقۇچى. بۇ باسقۇچتا رول ئوينىغان ئامىللار تۇپراق تۈۋرى، ھەج، 5-ئايەت، چەكسە جاراڭلايدىغان قۇرۇق لاي، ھىجر، 26-ئايەت، قارا لاي، ھىجر، 28-ئايەت، يېپىشقاق لاي، ساففات، 11-ئايەت، لاينىڭ جەۋھىرى، مۆمىن، 12-ئايەت. بۇلارنىڭ ھەممىسى بىز بىلىدىغان توپا ۋە لاي ئەمەسلىكىنى، ئالاھىدە بىر ماددا ئىكەنلىكىنى ئىما قىلغان شەكىلدە ئېنىقلىغۇچىسىز ھالدا كېلىدۇ. ئىككىنچى، ئىنسان بولۇشتىن بۇرۇنقى بىيولوگىيەلىك يارىتىلىش باسقۇچى. بىز ھەر جانلىقنى سۇدىن ياراتتۇق. ئەنبىيا، 30. ئەڭ باشتا بىر ھۈجەيرىلىك جانلىق نەپسى ۋاھىدە يارىتىلغان. نىسا، 1. قۇرئان تۇنجى ئىنسانغا بەرگەن ئادەم ئىسمىنى ئادەم بالىلىرى مەنىسىدىمۇ ئىشلىتىدۇ. ئەراف، 11-ئايەت. ئادەم بالىلىرىغا ۋەكىللىك قىلغان ئادەمنىڭ يارىتىلىشى ئۇ ۋۇجۇدقا كەلدى، ئۇ ۋۇجۇدقا كەلدى شەكلىدە ئەمەس، ئۇ ۋۇجۇدقا كەلدى، ئۇ پەيدا بولۇش باسقۇچىغا قەدەم باستى شەكلىدە ئىپادە قىلىنىدۇ. ئال ئىمران، 59-ئايەت. ئال ئىمران 59نى ئېچىپ كۆرسەڭلار بولىدۇ، قەدىرلىك قېرىنداشلار. باشقا تەرجىمىلەرگىمۇ قاراپ بېقىڭلار. چۈنكى ئىبارىدىكى فەيەكۇن كەڭرى زامان پېئىلى، يېڭىلىنىش، يەنى تەجەددۇت ۋە ئىزچىللىقنى بىلدۈرىدۇ ۋە ئۈچ زاماننى ئىپادىلەيدۇ. يەنى كەڭرى زامان، ھازىرقى زامان ۋە كەلگۈسى زاماننى بىلدۈرىدۇ. بۇ ئىككى باسقۇچتىن كېيىن ئوتتۇرىغا چىققان جانلىقنى قۇرئان بەشەر دەپ ئاتايدۇ. ھىجر، 28-ئايەت. ئۇنىڭدىن كېيىن ئىنسان بولغان بەشەر بەشەرلىك ھالىتىنى دائىم ئۆزلۈكىدە ساقلايدۇ. ئىنسان بەشەر بولۇشتىن بۇرۇن، ئاللاھ جانلىقلار ئىچىدە ئەقىل، ئىرادە ۋە ۋىجداننى تەمسىل قىلغان روھنى پۈۋلەش ئۈچۈن تاللاش ئېلىپ بارىدۇ. ئال ئىمران، 33. تاللانغان جانلىققا ئەقىل، ئىرادە ۋە ۋىجدانغا ۋەكىللىك قىلىدىغان روھنى پۈۋلەيدۇ. پەرىشتىلەر بۇ روھقا سەجدە قىلىشقا بۇيرۇلىدۇ. بەقەرە، 30، سەجدە، 9-ئايەتلەر. پەرىشتىلەر ئاللاھقا، سەن يەر يۈزىدە پىتنە-پاسات تېرىيدىغان، يەسفىقۇ، ۋە قان تۆكىدىغان، يۇفسىدۇ، بىرسىنى خەلىپە قىلامسەن؟ دەيدۇ. چۈنكى ئىنسان تېخى ئەقىل ۋە ئىرادىنى تەمسىل قىلغان روھ بۆلۈنۈشتىن بۇرۇنقى ھالى بىلەن پىتنە-پاسات پەيدا قىلماقتا ۋە قان تۆكمەكتە ئىدى. ئادەم بالىلىرىنىڭ دەسلەپكى قان گۇرۇپپىسىنىڭ ئو بولۇشى ۋە ئو گۇرۇپپىسىنىڭ گۆشخور بولۇشى ئىنساننىڭ بەشەر ھالىتىدىكى ۋاقتىدا قان تۆككەنلىكتىن ئىبارەت ھەقىقەتنى تەستىقلايدۇ. روھ بۆلەنگەندىن كېيىن نەرسىلەرگە ئىسىم قويۇش قابىلىيىتى، يەنى ئەقىل ئىشلىتىش ۋە مۇھاكىمە قىلىش ئىقتىدارىغا ئىگە بولغان. بەقەرە، 31-ئايەت. بۇ يەردىكى ھالقىلىق نۇقتا بۆلەنگەن روھ بىلەن جاننىڭ ئوخشاش بىر مەنىنى بىلدۈرمەيدىغانلىقى بولۇپ، جان ھايۋانلاردىمۇ بار. لېكىن ۋەھىي روھنىڭ پەقەت ئىنسانغىلا بۆلەنگەنلىكىنى ئىشارەت قىلماقتا. ئۈچىنچى، ئانا قارنىدىكى ئېمبرىيولوگىيەلىك يارىتىلىش باسقۇچى. ئېمبرىيولوگىيەلىك يارىتىلىش باسقۇچى. بۇ ئىنسانغا ئايلىنىشتىن بۇرۇن ۋە ئىنسانغا ئايلانغاندىن كېيىنمۇ كۈچكە ئىگە بولغان، ھايۋانلار بىلەن ئىنسانلارغا ئورتاق بولغان بىر باسقۇچتۇر. بۇ باسقۇچ كۈنىمىز تېبابەتچىلىك ئىلمىدىمۇ تەستىق قىلىنغان ھالدا تەتقىق قىلىنىدۇ. مۇئمىنۇن، 14-ئايەت. قۇرئان ھەر ئىنسان، ئەل ئىنساننىڭ ھايات ئۇرۇقى نۇتفەدىن يارىتىلغانلىقىنى بايان قىلىدۇ. ئىنسان، 2-ئايەت. گىرامماتىكا قائىدىلىرىگە ئاساسلانغاندا، ئىنسان سۈرىسىنىڭ 2-ئايىتىدە تىلغا ئېلىنغان ۋە تۈرىنىڭ ھەممىسىنى ئۆز ئىچىگە ئالغان ئەل ئىنسان دائىرىسىگە تۇنجى ئىنسانمۇ كىرىدۇ. ھايات ئۇرۇقىدىن يارىتىلىش پەقەت ئىنسانغىلا خاس ئەمەس. بەشەردىن تارتىپ پۈتۈن ھايۋانلارمۇ ھايات ئۇرۇقىدىن يارىتىلغان. قەدىرلىك قېرىنداشلار، ئۇنداق بولسا بۈگۈنكى دەرسىمىز مۇشۇ يەردە تۈگىدى. ئاللاھنىڭ روھىدىن پۈۋلەش نېمە دېگەنلىك؟ قۇرئان روھ ۋە بەدەن ھەققىدە نېمە دەيدۇ؟ روھ ۋە بەدەن بىر-بىرىدىن ئېنىق ئايرىلامدۇ؟ ئاللا نېمە ئۈچۈن پەرىشتىلەرنى ئىنسانغا سەجدە قىلىشقا بۇيرۇغان؟ قۇرئاندا تۇنجى گۇناھ چۈشەنچىسى بارمۇ؟ قۇرئانغا ئاساسلانغاندا بوۋاقلاردا تۇنجى گۇناھ بولامدۇ؟ ئىنسان ئۈچۈن ئۆلۈم ۋە ھاياتنىڭ يارىتىلىش مەقسىتى نېمە؟ ئىنساننىڭ فىترىتى دېگەن نېمە؟ فىترەت بىلەن ئىماننىڭ قانداق مۇناسىۋىتى بار؟ ئىنسان مەسئۇلىيىتىنىڭ چېكى بارمۇ؟ ياخشىلىق ياراتقۇچىدىن، يامانلىق مەخلۇقتىن. ھىدايەت ۋە زالالەتتە ئىنساننىڭ قانداق مەسئۇلىيىتى بار؟ قۇرئاندا قەدەر، يەنى تەقدىر چۈشەنچىسى قانداق دېگەن ماۋزۇلار بىلەن، قەدىرلىك قېرىنداشلار، كېلەركى 13-فېيسبۇك قۇرئان ھالقىمىزدا كۆرۈشكىچە ئاللاھقا ئامانەت بولۇڭلار. بۈگۈنكى خوش خەۋىرىمىز قۇرئان كەرىم ۋە ئىزاھلىق تەرجىمىسى چىقتى. 1000 دانە باستۇردۇق. بۇنى ئەنەس ھاجىم ئۆزى ھەم پۇل چىقىرىپ باستۇردى، قەدىرلىك قېرىنداشلار. بۇنى دۇنيانىڭ ھەممە يېرىگە تارقىتىمىز. ئۇندىن باشقا ئىسلام نېمە دېگەن بۇ كىتابمۇ، خەنزۇچىسىمۇ، 什么是伊斯兰 دېگەن كىتابمۇ، ئۇنىڭدىن كېيىن قۇرئان سۈرىلىرىنىڭ كىملىكى دېگەن كىتابلارمۇ ۋە باشقا كىتابلارمۇ سىلەرنىڭ ئوقۇشۇڭلارنى ساقلاۋاتىدۇ. ئاندا بولسا ئاللاھنىڭ ئۆزىگە ئامانەت بولۇڭلار. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ.